ኩቺና ዝበሃል ናይ ኢትዮጵያን ሬስቶራንት ኣብኡ በሊዓ 7 درهم ክትከፍል ስለዘይ ካለት ፓስፖርት ኣትሒዛ حج برانك يكون نمبر برانك 5 يكون صم غير فلط ايه برانك تتخون نيرغم حخرك خنير فطلع علي كغرمك طنا هيبكا نابتن كتبل صغاز عسلو سب راهي ما سنا يصغا املاخيو سلام دحنا دخم كامي تصنحو قدوسيات مليسه مصينا يخون ايلو مانتي حيزركم زمصخو فيديوهات نعكم سوم زرانينا دسسوالو فيديوهات نيو حدش بيت سمتاليكم للقناه كلكم سبسكرايب ناغوركم جمرو نز قناه كوراتا زبتي ኩቺና ዝበሃል ናይ ኢትዮጵያን ሬስቶራንት ኣብኡ በሊዓ 7 درهم ክትከፍል ስለዘይ ካለት ፓስፖርት ኣትሒዛ ይጋርድ ነው ኣብ ኩቺና ዝበሃል ኣብ ኢትዮጵያ ሬስቶራንት ኣብ ዱባይ በሊዓ 7 درهم ዝበሃል ናይ سعودي عرب 7 درهم አደኖ ክንደይ ብዶላር ዝሆን ዘሎ 1 ዶላር ሲ ኦልሞስት 375 درهم ዝሆን ዘሎ 1 ዶላር ማለት እዩ ፓስፖርት ኣትሒዛ ትከፈላይ ካለት ገንዘብ ክትብሎ ሪኦም ማይርኩም ትልምን ነራ እጂ ሓፂር ኣይኮነ ነዊሕ ሃገራ አንተ ወይ ሰሚዕኩም ማይርኩም ወዛ ሞኒካ ክትዛረብ ሓቃ ኣብ ናይ ድራግን ገለመልና ተነራ እጂ ፍራንክ ኣምሲሎም ንክትዛረብ እንገሮማ እጂ ሓደ በሓሽሽ ካብቶም ተኣሲሮም ዝነበረት ኣብ ኤርትራ ካብቶም ተኣሲሮም ዝነበሩ ስንጦባውያን ወላ በዓል ቤታውን ማለት እዩ እዚ ክትፈልጥዎ ኦኬ ኣብ ድባርዋ ዓብ ሆቴል ኣሎ እዞም ኩሎም ሓለፍቲ ናይ ሻዕብያ ማለት እዩ ኣብዮም ዝውዕሉ ዝሓድሩ ማለት እዩ ዋኑ ሓንቲ ካብ ጣልያን ዳ ካብ ገለ ካብ ደገ ዝኸደት ሓፂሩ ምስ ዋኑ ጂ بمولو تحاشش ኣብ ዓለምና ኣሎ ዝበሃል ኣብኡ ዝሽየጥ ማለት እዩ በብ ዓይነቱ ዘምፅልካ ሓደ ካብ ደገ ዝኸደ ሰብ ኣብኡ ኸይዱ ማለት እዩ ማንጎ ዲኻ ትደሊ እዚ ዲኻ እንዳተባሃለ ዝበሃል ዝስተዲ ዋላ ዝሰሓብ ኩሎም ዝቕርብሎም ኣብኡ ቶም ሓለፍቲ ኣብኡ ኣለዉ ንኣሽቱ ቆልዑት ደቂ ኣንስትዮ ፃወትለን ኣብኡ ኣለዋ ኦኬ ስለዚ መፀየቂ እዩ እቲ ገዛ ማለት እዩ ኣብ ድባርዋ ዘለኩም ዘለዉ ካብ ደገ ዝኸደ ኣብ ኣጥ ክትብፅሓላ ኢሎምኒ ከይደ ይዝብል ካብ ደገ ዝኸደ ሰብ ማለት እዩ በኣካል ዝረኣያ ሰብ እዚ ኣማን በቀረባ እሙን ዝኾነ ሰብ በቀረባ ዝፈጥር ሰባት ስለዚ ኩሉ በቃ ኣብኡ ዘየለ የለን ዝብለካ ብጣዕሚ ዝገርም ወሲኹ ኣብታ በቃ ኣብኡ ዘየለ የለን ክትዛረበሉ ዘሕፍር ስጋ ኣብ ኣስመራ ሆሞሴክሹዋል ኣነ ርኤ ኢሉ ሆሞሴክሹዋሊቲ ከይተረፈ ኣሎ ኣታኣታትዮም ማለት ዝበሃል ፀይቅታት ሕጂ እዚ ክትብል ሰብ ናልባት ዘይከኣምነካ ክእል እዩ ፀያፍም ስለ ዝኾነ ዘይክቕበላ ክእል እዩ ነማተርባት ዘሎ ኢና ክንዛረበሉ ዘለና ማለት እዩ ገፍቲ ግደፍኩ ዋላ ዝብእ ሰብ በላዕልካዮም ኖ እዮም ዝብልካ ንሳቶም ከኣምና ኮና ንዛረብ ዘለና ምስ ሰብኣያ ተፋቲሓ ምስ ሞደሻ ማለት እዩ መፋቲሖም ምክንያትካ ካብ ካልእ ጓል ስለ ዘቕነሰ ምዚኣ ተፋቲሖም እዮም እጂ ኣሕዋታ እዮም ገንዘብ ዝሰዱላ ገለ ነይሮም ክምባዕ ዝኽእሉ ዝኣምሰሉ ዳሕራይ ግን ኣብ ሓሽና ገለትን ከም ተቆማጥ ምስ ፈጥ ምስ ኣሕዋታውን ተባኢሳ ወላ ሓደ ርክብ የብላ ማለት እዩ ኦኬ ኣብ ሓሽን ገለ ምስ ወደቐት እጂ ሳጥራ ዘይኮነት ኩላቶም ማዕልያ ደይብሎም እዞም ኣርቲስት ኣብ ኣደዳ ናይ ሓሽሽን ናይ ገለን ወዲቖም ከም ዘለዉ ብዙሓት ናይ ኣርቲስት ወገለ ትሪእዎን ናብ ዱባይ ገለ ዝመላለሰ ከዓ ካብ ሓለፍትን ካብቶም ሃፍታማትን ኣብኡ ገለ ዝስጡል ገለ ብናቶም ገንዘብ እንዲሸራሸራ እንደገ ዝኸዳ ገለ ምስ ዘለዋ ፀገም ንሕና ጥራሕ ንርዳእ ኣላ ክገርመካ ናይ ኩሊት ፀገም ኣለዋ እነዚ ኩሉ ግን ኣይተሪአካንያ ኣይትነግረካንያ እቶም ውሕዳት ቀረብታ ሰባት ኢና ኩማዕ ፀገም ከም ዘለዋ ንፈልጥ ከንዛብ ስድራ ከቢድ ሕበት ኣጋጢሙ ገለ ትሪኣ እንታይ ኮንክ ትብላ ሓደ ግዜ ድንጉ ትብለካ እሞ እንታይ ሽግርካ ኮንክ ደንጊ ገለ ትብላ እንትገለገለ ስራሕትናስ ከምኡ ኮንፍሊክት ኣጋጥም ሓደ ግዜ ማለት እዩ ሕጂ ትሽግር ንሕና ንፈልጦ ኢና ከምዚ ዓይነት መስዋእቲ ጌራ ትኸይድ ሰብ እያ ናይ ኩሊት ሽግር ኣለዋ ግን ኣይዓጣን ሕማም ዘለዋ ሰብኣይ ትመስልና ኩሉ ግዜ ሕጉስቲ ኩሉ ግዜ ክትስሕቕ ኢኻ ትሪኣ ፌበና ብስራሓ ዕውቲ ሰብ እያ ዕውቲ ጥራሕ ዘይኮነትን ከዕውተካ ሰብ እያ ዋላ ንዓኻ ኣባል ናይ ስራሓ ዘለዋ ተገዳስነት ይኹን ኩሉ ፅቡቅ ነገራስ ዋላ ንዓኻ እውን ይሕግዘካ እዩ ክገርመካ
ጥዕና ሂብካ ናብትን ክትብል ክገርመካ ጥዕና ሂብካ ናብትን ክትብል ፀጋ ዝዓሰሉ ሰብ ጥራሕ እዩ ማሰና ይፀጋ ኣምላኽ እዩ ጥዕና ጎዲልካ ኣብ ስነ ጥበብ ክትሳተፍ ኣዝዩ ከቢድ ነገር እዩ ምክንያቱ ጥበብ ንባዕሉ ሕማም እዩ ምዝናትና ካይዳ ብፍላይ ምስ ዘለዋ ፀገም ንሕና ጥራሕ ንርዳእላ ክገርመካ ናይ ኩሊት ፀገም ኣለዋ እነዚ ኩሉ ግን ኣይተሪአካንያ ኣይትነግረካንያ እቶም ውሕዳት ቀረብታ ሰባት ኢና كما عاد كم دلوا عن فلت هذا قدرة كبيد حبت أكاديمو ولا ترى أنت كون كتب له هذا جزء لونجي كتب له كامو أنت يتشجر كهون كدنجي هو قلت بلا أنت قال سرحت ناس كومو كونفليكت أجاد مع هذا جزء مالتي هجي تشجر نحن نفلتوا هنا كم زعيت مسوات جيرات خير سبع ناكل تشجر الله لكن عادتني حمام دلوا سبعة مثلا كل جزء حجوستي كل جزء اختصار يا خاطرها سلازم نشرح منفس أبوهم زقلتهم عن بزعوا ودهم نجمر أو خلنا قبل عليكم زعوا ولا كم يجر قطعة زي ولادك كجاجم كلهم ودي زي بو حق زربا ولا تولد اللام عن تنات حق زكا فالنتاين داي فبراير 14 يتولدوا هجو دعمي فقرة والله ما حاسب ديال هجو دعمي الفتوى بين أول البحال بين ودي دعمي دفكركا بين أول مالكا دي رايس كلنا يقرأ كل انتناي مالتي نبي حقها كل انتناي بدعمي الفتوى قرب وعيو نشي صغا حنقاي ماشي كلا يسال زي دغم كله عماما ناباي زي حنقالناي ግን ሕማ ነገር አይጽርፎኒ ወላ አካባቢና ደሎ ወልዕት ገላ ሰምዖሎስ ሕማ ጽርፋት ከማርሲ ግስ ቶርታ ገሬ ሰይድ ገብሮ ግሬ ማንጎ ገለ ለንስጋ ሀጂ አታ ስዲ አታ ረሳ አታ خمس مش ሕማ ነገራት ዝኽዘር አሉ አይደለም أنتي قال أخو قبل قال نفعل زودي بروخ برا صار نفعل عندي هم بس عقله مش تسبق جزي الله يكبر وأنا أقول سبت بس في الله دما عبد الله يزول لكم حواتنا رهيني حفتنا أكبروا حب ساعات زفيبن عبد الله يسلت ركب زلا فيبن حفتي زجاجر أملاخ مساخيخون ولو محرتي هاب كفت آري عددك خايك بركي بسلام عدخت من الله سلخا يمسأل كفت آري أنا لكم فيبن سهل حفتنا حميمة أب حما كنا تاتي تركب زلا سلازم بمولاتكم نايف يبن سهلة فيديو أب لايف قمزي شرجيركم زلهم بمولاتكم أوصوه نأمرون إشتي نأمرون أجمع يرالا أتي باسبورت هيد أفي أقولت بلون نبرت باسبورت رخيبه ملو زفلت محازتي علوا محازاي باسبورت رخيبات الله ترخيب له باسبورت كحزوا غناي كقالون مالتي كحزوا يكقالون بقات مالي وصيا زي اب ريستورانت تري ودلكم بلباي كنتنكم تدبر نيرا اتحمام كبسمرا خلا جميروا كبسمرا خلا ندح جميروا انا منتايا وصيا خفلت ايكلني حجيكن بتعنا ايكونات ندلا انا بحق باسبورتات في ايوانيرو باسبورت تاع جوردان تبعها المحزايا الله سارقيبات الله أبدا ساعات زي أبن تاع محزانة ناب زيت متصل ناب فلو معت فلايت اللي مشت مالتي سلازي أوزر لكم إيرترايان حواتي بمولاتكم كم تتحابر وازر لكم تصبوا غيرو فليت لكم مالتي تينكيو حجبك حزوا أي توصوا دقي توصوا نعدا خمي غير خم تملس مالتي حجبن أبزع قديس النزلو بمولاتكم تبع على شرد ولا تبع على ولا خم قال عند عصوله ما بزحتكم بمولاتكم زمناي في بن أبكم أن تعرفوا قال درا أنا دق إيري حجي أيصرفوا حميم نايب حق حميم هذا كان حمام كينا نتعلى نساسي نايب حق حميم تمالنا ببقاش بترسان كوسوا حسيبهم قال ما كم قال يتكون تبدت حل أيصرفوا وليد مع بزنت سايكاتريست مهندس بزنت مهندس هاجرنا أكريسيا سافوس تعميد تعميد زبير عندنا درنا هاجر لا يود أساعد أبوي ولد سجا سهلة لم يحلف سجا سهلة كلكم إركاب ودايكم تفضيهم سدناتكم تفضيهم أو ميديا واتيهم تقبلون نقدر تفضيهم إذا دبي كأدخلوا كاميرا سيلهم نعم أبولر فاشن الله حجي أنت رأى نبرتين باسبورتين زين تيخمو حج لايف واتساب كتر عدل يبقى ماله وستيم كم تتوسط إلا ما جام لك ذا قيري كم تتوسط قالوا وسط شعور كم دليت كخرج كباي كلني بقى أمر أبسط
تقير ስለዚ ኣነ በቃ ሕማም ዝበሃል ስለዚ ሕጂ ወላ ሓደ ከይፀርፋ ወላ ሓደ ሰብ ከይፀርፋ እዞም ሸር ጌርኩም ወደለኹም ትበዓላት ገበረቶ በዓላት ፈልጥ በዓላ ኣብትናታ ስለ ዘሎ ፀገም የለን እቶም ኣብናትኩም ጌርኩም ወደለኹም ግን ብሙልኣትኩም ኣምስሉ ሓረ ኩላታ ኢንፎርሜሽን ድመፀት ንኩላና ጌርኩም ማለት ጥዕና ሲሃብና ንዓና ይፍጠረሉ ሰውንስኹ ምሕረት የውርደሎም ክትብልና ንሕና ምሕረት የውርደላ كنبلك زاد صدقنا يكون قبل يدلي ولا في السرار بعرفكم ما عندي هريكم ما تكون كويس تبلكم ماريا أصي سمعنا انتهم رأي سمعنا كحهم قم حجي تمجمر يا خسارة كل هذا تحقق حقراتنا انت حميم لا يبحث حميم هذا لا يبحث حميم تمالنا وبقى أشبط رسان كوستوا حسيبهم قالوا ملا كم قال يدخلنا تبدأ حل أي تصرفوا وليد ما بريزنت كور بريزنت هاجرنا أساسا فوتو تعمل فوتو تعمل دهورك زبير أجمل أنا هكا لا يود أساسا أبويا ولد سجا سهلة لم يحلفن سجا سهلة كلكم إركاب ودايكم تفطيهم سدناتكم تفطيهم أو الميديا واتيهم تجبرون أجر تفطيهم إذا دبي كأدخلوا كاميرا سيلومنا أبولر فاشنا لكم حجي أنت رأى نبرتين باسبورتين زين تيخمو حج لايف كوتسع كتر عدل يبقى ماله وستيم كم تتوسط إلا ما جام لكم ذا إيرك كم تتوسط قالوا وسط كم دليت كخرج كمان كلمة كأمر أبسط تكير ስለዚህ ሕጂ ወላ ሓደ ከይፀርፋ ወላ ሓደ ሰብ ከይፀርፋ እዞም ሸር ጌርኩም ወደለኹም ትበዓላት ገበረቶ በዓላት ፈልጥ በዓላ ኣብትናታ ስለ ዘሎ ፀገም የለን እቶም ኣብናትኩም ጌርኩም ወደለኹም ግን ብሙልኣትኩም ኣምስሉ ሓረ ኩላታ ኢንፎርሜሽን ብመፀት ንኩላና ጌረኩም ኣለኹ ንቪድዮ ላይ ግበሩ ላይ እንዳበልካ ኣይኮነን ላይክ ስለ ዝገበሩሉ ንቪድዮ ኣይኮነን ሰብ ዝመሓረ ወይ ዝሓዊ ስለዚ ሰብ ስለ ጥቕሙ ይዛረብ ዘሎ ኣላስ ሓሌት ወላ ተሰራርብ ኣሪእኹም ማን ደህሪእኹም ማትኹም ኮይስ ትበልኩም ማርያም ኣሰይ سمعنا انتهم رأي سمعنا كاهم قم حجي تمجمر يا خسارة كل هذا تحقق حقراتنا انت واه حميم لا يبحث حميم هذا الله لا يبحث حميمة تمالنا وبقى أشبط رسان كوستوا حسيبهم قالوا ملا كم قال يدخلنا تبدأ حل أي تصرفوا وليد ما بريزنت كور بريزنت هاجرنا أساسا فوتو تعمل فوتو تعمل دهورك زبير أجمل أنا هكا لا يود أساسا أبويا ولد سجا سهلة لم يحلفن سجا سهلة كلكم إركاب ودايكم تفطيهم سدناتكم تفطيهم أو الميديا واتيهم تجبرون أجر تفطيهم إذا دبي كأدخلوا كاميرا سيلومنا أبولر فاشنا لكم حجي أنت رأى نبرتين باسبورتين زين تيخمو حج لايف كوتسع كتر عدل يبقى ماله وستيم كم تتوسط إلا ما جام لكم ذا إيرك كم تتوسط قالوا وسط كم دليت كخرج كمان كلمة كأمر أبسط تكير ስለዚህ ሕጂ ወላ ሓደ ከይፀርፋ ወላ ሓደ ሰብ ከይፀርፋ እዞም ሸር ጌርኩም ወደለኹም ትበዓላት ገበረቶ በዓላት ፈልጥ በዓላ ኣብትናታ ስለ ዘሎ ፀገም የለን እቶም ኣብናትኩም ጌርኩም ወደለኹም ግን ብሙልኣትኩም ኣምስሉ ሓረ ኩላታ ኢንፎርሜሽን ብመፀት ንኩላና ጌረኩም ኣለኹ ስነ ጥበባዊ ተኮይንካስ ክትሓርቕ ይብልካን ማለት ድዩ ጠፊኡ ኣሎ ወይ ሰሪቆማ ዝኾነ ንብረት ሰሪቆማ ኣሎ ከምቲ ኩሉ ሰብ ብስምዒት ዝዛረብ ወላ ተሰራርብ ኣሪእኹም ማን ደህሪእኹም ማትኹም كويس تبلكم ماريا أصي سمعنا انتهم رأي سمعنا كاهم قم حجي تمجمر يا خسارة كل هذا تحقق حقراتنا انت حميم لا يبحث حميم هذا الله لا يبحث حميمة تمالنا وبقى أشبط رسان كوستوا حسيبهم قالوا ملا كم قال يدخلنا تبدأ حل أي تصرفوا وليد ما بريزنت كور بريزنت هاجرنا أساسا فوتو تعمل فوتو تعمل دهورك زبير أجمل أنا هكا لا يود أساسا أبويا ولد سجا سهلة لم يحلفن سجا سهلة كلكم إركاب ودايكم تفطيهم سدناتكم تفطيهم أو الميديا واتيهم تجبرون أجر تفطيهم إذا دبي كأدخلوا كاميرا سيلومنا أبولر فاشنا لكم حجي أنت رأى نبرتين باسبورتين زين تيخمو حج لايف كوتسع كتر عدل يبقى ماله وستيم كم تتوسط إلا ما جام لكم ذا إيرك كم تتوسط قالوا وسط كم دليت كخرج كمان كلمة كأمر أبسط تكير
ስለዚ ሕጂ ወላ ሓደ ከይፀርፋ ወላ ሓደ ሰብ ከይፀርፋ እዞም ሸር ጌርኩም ወደለኩም ትበዓላት ገበረቶ በዓላት ፍልጥ በዓላ ኣፍናታ ስለ ዘሎ ፀገም የለን እቶም ኣብናትኩም ጌርኩም ወደለኩም ግን ብሙልኣትኩም ኣርግሱ ዋሕራይ ኩላታ ኢንፎርሜሽን ዝመፀትኒ ኩላ ነገረኩም ኣለኹ ፈልጥኩም ስድታት ይኹም ትብላለ ሓቃ እንድያ ወይከምኡ ምባላ ድዩ ሕሪቑኩም ኣብ ማስ ሜድያ ከምዚኢኹም ትብሉ ምባላ ሕሪቑኩም ዲ ዓቢዳ ትብሉ ዘሎ ወላ ተዘራርብ ኣሪኢኹም ማ እንዲኹም ሪኢኹም ማ ዲኹም ስንታይ ይኽርዳእኒ ቃል ኮይ ስትበልኩም ማርያም ኣሰይ ሰምዑን እንትኹም ኣይ ኣሰምዑን እኳ ኢኹም ግን ሕጂ ትመጀመርያ ክዛረብ ከለኹ ተጠሓቆ ሓቑራትና እንድያ